അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി വബറകാതുഹു. ഏറെ സ്നേഹം നിറഞ്ഞ എൻ്റെ പ്രിയ സഹോദരങ്ങളെ, പുണ്യ ശഅബാനിലെ അവസാനത്തെ തിങ്കളാഴ്ച രാവിലാണ് നമ്മളുള്ളത്. അല്ലാഹ് പടച്ച റബ്ബ് റജബും ശഅബാനും നമുക്ക് അനുകൂലാക്കി തരട്ടെ. റമളാൻ പടച്ചവനെ നീ റമളാനിലേക്ക് ഞങ്ങളെ എത്തിക്കണേ അല്ലാ. റമളാൻ ഞങ്ങൾക്ക് അനുകൂലാക്കണേ അല്ലാ. റമളാൻ എതിരാകുന്നവരിൽ നീ ഞങ്ങളെ പെടുത്തല്ലേ തമ്പുരാനെ. ഇൻഷാ അല്ലാഹ് നമ്മുടെ ഈ ഇത്ര പരിശുദ്ധിയുള്ളൊരു രാത്രി നമ്മൾ നഷ്ടപ്പെടുത്തി കളയാൻ പാടില്ലല്ലോ. അള്ളാഹു നമുക്ക് ഒരുമിച്ച് വിടാൻ തൗഫീഖ് ചെയ്തില്ലേ. ഒരു അൽഹംദുലില്ലാ പറഞ്ഞ് അൽഹംദുലില്ലാഹി റബ്ബിൽ ആലമീൻ. നമുക്ക് ഇൻഷാ അല്ലാഹ് കുറച്ച് ദിക്റുകൾ, കുറച്ച് നമ്മൾ പതിവായി ചൊല്ലുന്ന കുറച്ച് ദിക്റുകളൊന്ന് ചൊല്ലണം. മുത്ത് ഹബീബിൻ്റെ മദ്ഹ് ചൊല്ലണം. മനസ്സറിഞ്ഞിട്ട് ധാരക്കണം. അള്ളാഹു കബൂൽ ചെയ്യട്ടെ. കുറച്ച് ദിക്റുകൾ ഓതാനുള്ള സൂറത്തുകൾ, ഓതാനുള്ള ആയത്തുകൾ, അതൊക്കെ നമുക്ക് ഓതണം. സൂറത്തുൽ ഇഖ്ലാസ് ഓതണം. അതുപോലെ തന്നെ സൂറത്ത് തൗബയിലെ അവസാനത്തെ 2 ആയത്ത് ഓതണം. കുറച്ച് ദിക്റുകൾ ചൊല്ലണം. മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തങ്ങളുടെ മദ്ഹ് ചൊല്ലണം. എന്നിട്ട് അള്ളാഹുവിലേക്ക് കൈ ഉയർത്തണം. ഈ പരിശുദ്ധിയേറിയ പ്രാർത്ഥനയ്ക്ക് ഉത്തരമുള്ള രാത്രി നഷ്ടപ്പെടുത്തി കളയാൻ പാടില്ലല്ലോ. അള്ളാഹു കബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم
ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. أستغفر الله العظيم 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 أستغفر الله العظيم. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين.
لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. നമുക്ക് കഞ്ചുൽ അർശ് എന്ന ഈ ദിക്ർ നമുക്ക് ഒരുമിച്ച് ഒന്ന് ചൊല്ലാം അല്ലേ? നമ്മുടെ ആഗ്രഹങ്ങൾ നിറവേറാൻ, കണ്ണേറുകൾ ബാത്തിലാകാൻ, ശത്രുക്കളുടെ ഉപദ്രവത്തിൽ നിന്ന് രക്ഷപ്പെടാൻ, ജോലിയിൽ വറക്കത്തുണ്ടാകാൻ, എല്ലാത്തിലും അപ്പുറം ഇല്ലേ? നമ്മൾ കടങ്ങളൊക്കെ വീടാൻ, ദുനിയാവിലെല്ലാം എല്ലാം അല്ലാഹ് നടത്തി തരും. എല്ലാത്തിലും അപ്പുറം മരിക്കാൻ നേരത്ത് പുഞ്ചിരിച്ചുകൊണ്ട് കലിമ ചൊല്ലി ഇവിടെ പറയും ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് മരിക്കാൻ. അതിലപ്പുറം എന്ത് ഭാഗ്യ വേണ്ടത്? ഈ കൻസുൽ അർശ് എന്ന ദിക്ർ 21 ദിവസം ഏറ്റവും ചുരുങ്ങിയത് പതിവാക്കുക ഒരാഗ്രഹം നേടാൻ. ഇത് എല്ലാ ദിവസവും കൊണ്ടു നടക്കുന്ന മനുഷ്യരാണ് നിങ്ങളെങ്കിൽ ജീവിതത്തിൽ നിങ്ങൾക്കിങ്ങനെ ഒരു സമാധാനം നിറഞ്ഞു നിൽക്കുന്നത് ആസ്വദിക്കാൻ പറ്റും. അള്ളാഹു തൗഫീക്ക് നൽകുമാറാകട്ടെ. നമുക്ക് ഏതായാലും കൻസുൽ അർശ് എന്ന ഈ ദിക്ർ ഒരു തവണയൊന്ന് ചൊല്ലാം. ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹുൽ മലിക്കുൽ ഖുദ്ദൂസ് لا إله إلا الله سبحان العزيز الجبار لا إله إلا الله سبحان الرؤوف الرحيم لا إله إلا الله سبحان الغفور الحليم لا إله إلا الله سبحان الكريم الحكيم لا إله إلا الله سبحان القوي الوفي لا إله إلا الله سبحان اللطيف الخبير لا إله إلا الله سبحان الصمد المعبود لا إله إلا الله سبحان الغفور الودود لا إله إلا الله سبحان الوكيل الكفيل لا إله إلا الله سبحان الرقيب الحفيظ لا إله إلا الله سبحان الدائم القائم لا إله إلا الله سبحان المحيي المميت لا إله إلا الله سبحان العليم العلام لا إله إلا الله سبحان الشافي الكافي لا إله إلا الله سبحان العظيم الباقي لا إله إلا الله سبحان الصمد الأحد لا إله إلا الله سبحان رب السماوات والأرض لا إله إلا الله سبحان الخالق المخلوقات لا إله إلا الله سبحان من خلق الليل والنهار لا إله إلا الله سبحان الفتاح العليم لا إله إلا الله سبحان الخالق البارئ الرازق لا إله إلا الله سبحان العزيز الغني لا إله إلا الله سبحان الغفور الشكور
لا إله إلا الله سبحان العظيم الأعظم لا إله إلا الله سبحان ذي الملك والملكوت لا إله إلا الله سبحان ذي العزة والعظمة لا إله إلا الله سبحان ذي الهيبة والقدرة لا إله إلا الله سبحان ذي الكبرياء والجبروت لا إله إلا الله سبحان الستار العظيم لا إله إلا الله سبحان عالم الغيب والشهادة لا إله إلا الله سبحان الحميد المجيد لا إله إلا الله سبحان الحكيم العليم لا إله إلا الله سبحان القادر الغفار لا إله إلا الله سبحان السميع العليم لا إله إلا الله سبحان من هو الرحمن الرحيم لا إله إلا الله سبحان الملك القدوس السلام لا إله إلا الله سبحان المؤمن المهيمن العلام لا إله إلا الله سبحان الجليل الجبار المتكبر لا إله إلا الله سبحان الغفار الوهاب القهار لا إله إلا الله سبحان الرزاق الفتاح العليم لا إله إلا الله سبحان القابض الباسط الرافع لا إله إلا الله سبحان المعز المذل السميع لا إله إلا الله سبحان البصير الحكم العدل لا إله إلا الله سبحان الحليم الغفور الشكور لا إله إلا الله سبحان العلي الكبير الحفيظ لا إله إلا الله سبحان المقيت الحسيب الجليل لا إله إلا الله سبحان الكريم الرقيب المجيب لا إله إلا الله سبحان الحكيم الودود لا إله إلا الله سبحان المجيد الباعث الشهيد لا إله إلا الله سبحان الحق الوكيل العلي لا إله إلا الله سبحان القوي المتين الوفي لا إله إلا الله سبحان الحميد المحصي المبدي لا إله إلا الله سبحان المعيد المحيي المميت لا إله إلا الله سبحان الواحد الحي القيوم لا إله إلا الله سبحان الماجد الواحد الأحد لا إله إلا الله سبحان الصمد القادر المقتدر لا إله إلا الله سبحان المقدم المؤخر الأول لا إله إلا الله سبحان الآخر الظاهر الباطن لا إله إلا الله سبحان الوالي المستعان المتعالي لا إله إلا الله سبحان البر التواب المنتقم لا إله إلا الله سبحان العفو الرؤوف الرحيم لا إله إلا الله سبحان ملك الملك سبحان مالك الملك
لا إله إلا الله سبحان ذي الجلال والإكرام لا إله إلا الله سبحان المقسط الجامع لا إله إلا الله سبحان الغني المغني لا إله إلا الله سبحان المعطي المانع لا إله إلا الله سبحان الضار النافع النور لا إله إلا الله سبحان الهادي البديع الباقي لا إله إلا الله سبحان الوارث الرشيد الصبور لا إله إلا الله سبحان الحكيم القديم لا إله إلا الله سبحان القادر الستار لا إله إلا الله سبحان السميع البصير لا إله إلا الله سبحان الغني العظيم لا إله إلا الله سبحان العلام السلام لا إله إلا الله سبحان الملك النصير لا إله إلا الله سبحان الغني الرحمن لا إله إلا الله سبحان القريب المجيب لا إله إلا الله سبحان الولي الحسنات لا إله إلا الله سبحان الصبور الستار لا إله إلا الله سبحان خالق النور والضياء لا إله إلا الله سبحان الغني المعجز لا إله إلا الله سبحان الفاضل الشكور لا إله إلا الله سبحان الغني القدير لا إله إلا الله سبحان ذي الجلال المبين لا إله إلا الله سبحان الخالص المخلص لا إله إلا الله سبحان الصادق الوعد لا إله إلا الله سبحان الملك الحق المبين لا إله إلا الله سبحان القوي العزيز لا إله إلا الله سبحان من لا يموت ولا يفوت أبدا لا إله إلا الله سبحان الحي القيوم الذي لا يموت لا إله إلا الله سبحان من قابل التوب شديد العقاب لا إله إلا الله سبحان القديم من كل شيء وبعد كل شيء لا إله إلا الله سبحان الخالق البارئ المصور لا إله إلا الله سبحان الفرد الصمد المدبر لا إله إلا الله سبحان من كل شيء هالك إلا وجهه لا إله إلا الله سبحان مالك يوم الدين لا إله إلا الله سبحان العلام الغيوب لا إله إلا الله سبحان الستار العيوب لا إله إلا الله أنت غفار الذنوب لا إله إلا الله سبحان من غافر الذنوب لا إله إلا الله سبحان الغفران المستعان لا إله إلا الله سبحان الحنان المنان لا إله إلا الله سبحان رب العالمين
لا إله إلا الله سبحان الباعث الوارث الوهاب لا إله إلا الله سبحان العدل المؤمن المهيمن لا إله إلا الله سبحان السلطان الباسط لا إله إلا الله سبحان الولي المحصي المبدي لا إله إلا الله سبحان الواجد الماجد التواب لا إله إلا الله سبحان المنتقم المنعم العفو لا إله إلا الله سبحان المقدم القادر المقتدر لا إله إلا الله سبحان الحبيب المقيت الحفيظ لا إله إلا الله سبحان الحافظ الناصر القاهر لا إله إلا الله سبحان الهادي البديع الباقي لا إله إلا الله سبحان القابض الرافع الخافض لا إله إلا الله سبحان النور المقسط الجامع لا إله إلا الله سبحان المانع الضار النافع لا إله إلا الله سبحان الأجود المقدم الواسع لا إله إلا الله سبحان الراحم الرحمن الستار لا إله إلا الله سبحان المالك الرحيم الغفار لا إله إلا الله سبحان الحليم الرؤوف الوهاب لا إله إلا الله سبحان الجابر الكاشف الكروب لا إله إلا الله سبحان ذي الكرم الواهب العطيات لا إله إلا الله سبحان الشديد العقاب لا إله إلا الله سبحان الغافر الذنوب والخطيئات لا إله إلا الله سبحان ذي الغفران المالك الملك لا إله إلا الله سبحان الجليل الجبار المتكبر لا إله إلا الله سبحانه وتعالى عما يشركون لا إله إلا الله سبحان السلام القدوس السبوح لا إله إلا الله سبحان رب الملائكة والروح لا إله إلا الله سبحان ذي الآلاء والنعماء لا إله إلا الله سبحان المقصود الموجود لا إله إلا الله سبحان الحق الناصر المعين لا إله إلا الله آدم صفي الله لا إله إلا الله نوح نجي الله لا إله إلا الله إبراهيم خليل الله لا إله إلا الله إسماعيل ذبيح الله لا إله إلا الله موسى كليم الله لا إله إلا الله داود خليفة الله لا إله إلا الله عيسى روح الله لا إله إلا الله محمد رسول الله صلى الله عليه وسلم وعلى خير خلقه ونور عرشه أفضل الأنبياء والمرسلين وحبيب رب العالمين حبيبنا وشفيعنا وسيدنا ومولانا ووسيلتنا إلى الله محمد صلى الله عليه وسلم وآله وصحبه أجمعين الحمد لله رب العالمين الله قبول ചെയ്യുമാറാകട്ടെ
അള്ളാഹു കബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. ഈ ദിക്റിൻ്റെ ഫലമെന്നോണം ഒരുപാട് ദുആ വസിയ്യത്തുകൾ വന്നിട്ടുണ്ട്. എല്ലാവരുടെയും ലക്ഷ്യങ്ങളല്ല പൂർത്തീകരിക്കട്ടെ. പ്രത്യേകിച്ച് നമ്മുടെ റിലീഫ് പദ്ധതിയിലേക്ക് ഹദിയ ചെയ്ത ധാരാളം ആളുകൾ, അവരുടെ മനസ്സിൽ ഒരുപാട് സങ്കടങ്ങൾ ഉണ്ടാവുമല്ലോ. അള്ളാഹുവേ, പ്രയാസങ്ങൾ അനുഭവിക്കുന്നവരിലേക്ക് ഹദിയ ചെയ്തതിൻ്റെ ഫലമെന്നോണം അവരുടെ കണ്ണുനീർ നീ തുടയ്ക്കണേ തമ്പുരാനെ. അവരുടെ പ്രയാസങ്ങൾ നീ അകറ്റണേ അല്ല, പ്രയാസങ്ങൾ നീ ദൂരീകരിക്കണേ അല്ല, നീ ഖൈറായതെല്ലാം നൽകണേ തമ്പുരാനെ. എല്ലാ ശർറുകളിൽ നിന്നും കാവലേകണേ അല്ല. യാ അക്രമൽ ഖൽഖി മാ ലിമൻ അലൂദു ബിഹി സിവാക ഇൻദ ഹുലൂലിൽ ഹദീസിൽ ആമിമി مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم ولن يضيق رسول الله جاهك بي إذا الكريم تحالى باسمي منتقمي مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم فإن من جودك دنيا وضرتها ومن علومك علم اللوح والقلم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم يا نفس لا تقنطي من زلة عظمات إن الكبائر في الغفران كالأمام مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم لعل رحمة ربي حين يقسمها تأتي على حسب العصيان في القسم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم يا ربي واجعل رجائي غير منعكس لديك واجعل حسابي غير منخرم جل مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم والتف بعبدك في دارين إن له صبرا متى تدعه الأهوال ينهزم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم
وأذن لصحبي صلاة منك دائمة على النبي بمرهل ومنساجم جل مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم والآل والصحب ثم التابعين لهم أهل التقى والنقى والحلم والكرم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم ما رنحت عذابات الباني ريح صبا وأطرب العيسى للعيس بالنغم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم ثم الرضا عن أبي بكر وعن عمر وعن علي وعن عثمان ذي الكرم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم سعد سعيد زبير طلحة وأبي عبيدة وابن عوف عاشر الكرم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم يا ربي بالمصطفى بلغ مقاصدنا واغفر لنا ما مضى يا واسع الكرم يا ربي بالمصطفى بلغ مقاصدنا واغفر لنا ما مضى يا واسع الكرم يا ربي بالمصطفى بلغ مقاصدنا واغفر لنا ما مضى يا واسع الكرم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. അൽഹംദുലില്ലാഹ്, അള്ളാഹു കബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. ഹബീബ് റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തങ്ങളുടെ പൊരുത്തം ലഭിക്കുന്ന മുത്തഖീങ്ങളിൽ അള്ളാഹു നമ്മെ ഉൾപ്പെടുത്തട്ടെ. ഒരുപാട് ദുആ വസിയത്തുകളുണ്ട്. പല ആളുകളും നമ്മുടെ റിലീഫ് പദ്ധതിയിലേക്ക് ഹദിയ ചെയ്തിട്ടുണ്ട്. എല്ലാവരുടെയും സങ്കടങ്ങൾ കരുണക്കടലായ റബ്ബ് തീർത്തു തന്ന് എല്ലാവർക്കും സമാധാനം നൽകി അനുഗ്രഹിക്കട്ടെ. അൽഹംദുലില്ലാഹ് അൽഹംദുലില്ലാഹി റബ്ബിൽ ആലമീൻ. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد. അർഹമുറാഹിമായ കരുണാവാരിധിയായ അല്ലാഹ്, ഈ സദസ്സ് നീ സ്വീകരിക്കണേ തമ്പുരാനെ. നിന്റെ മിഥില സവാബ് ഹബീബായ സയ്യിദുനാ റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ ഹദറത്തിലേക്ക് എത്തിക്കണേ അല്ലാഹ്. അവിടുന്ന് കണ്ട് സന്തോഷിക്കുന്ന സദസ്സാക്കണേ അല്ലാഹ്. അവിടുത്തെ പൊരുത്തം ലഭിക്കുന്ന മുത്തഖീങ്ങളിൽ നീ ഞങ്ങളെ ഉൾപ്പെടുത്തണേ അല്ലാഹ്. മനസ്സിൽ ഒരുപാട് വേദനകൾ ഉണ്ട് റബ്ബേ, എല്ലാ വേദനകളും ദൂരീകരിക്കണേ അല്ലാഹ്.
നീയല്ലാതൊരത്താണിയില്ല അല്ലാ, നീയല്ലാതൊരഭയമില്ല അല്ലാ, നിന്റെ ഔലിയാക്കളല്ലാതെ ഞങ്ങൾക്കൊരു വസീലയില്ല അല്ലാ. ആ മാത്തുക്കളുടെയൊക്കെ ബറക്കത്ത് കൊണ്ട് ഞങ്ങളുടെ ഖൽബ് നന്നാക്കണേ അല്ലാ. ഒരുപാട് വേദനകൾ, സങ്കടങ്ങൾ ഞങ്ങളുടെ ഖൽബുകളിലുണ്ട് അല്ലാ. എല്ലാ സങ്കടങ്ങളും നീ കഴുകിക്കളയണേ ചമ്പുരാനെ. വേദനകളെല്ലാം നീ അകറ്റണേ അല്ലാ. മനപ്രയാസങ്ങൾ നീക്കണേ അല്ലാ. ഒരുപാട് മുറാദുകളുണ്ട്, ഹാസുലാക്കണേ അല്ലാ. ഞങ്ങളുടെ പൊന്നുമക്കളിൽ പലരും പലവിധ പരീക്ഷകളെ കാത്തിരിക്കുന്നവരാ. ഉന്നത വിജയം നൽകണേ അല്ലാ. ശോഭനമായ ഭാവി നൽകണേ അല്ലാ. പഠിക്കാനുള്ള ബുദ്ധിശക്തി നൽകണേ അല്ലാ. ഓർമ്മശക്തി നൽകണേ അല്ലാ. മക്കളില്ലാത്തവർക്ക് സ്വാലിഹീങ്ങളായ സന്താനങ്ങളെ നീ നൽകണേ അല്ലാ. ഞങ്ങളുടെ കുടുംബങ്ങളിൽ സമാധാനം നൽകണേ അല്ലാ. ഇണകളെ നന്നാക്കണേ അല്ലാ. സ്വാലിഹീങ്ങളാക്കണേ അല്ലാ. പടച്ചവനെ, കള്ളുകുടിയന്മാരുണ്ട്, നേർവഴിയിലാക്കണേ അല്ലാ. ജയിലിലകപ്പെട്ടു പോയവരുണ്ട് പടച്ചവനെ. ചെയ്യാത്ത കുറ്റത്തിന് ജയിലിൽ കിടക്കുന്ന ഒരുപാട് സഹോദരങ്ങൾ റബ്ബന, അവരുടെ പല ഭാര്യമാരും ദുആ കൊണ്ട് വസിയത്ത് ചെയ്തിട്ടുണ്ട്. എല്ലാവർക്കും ഖൈറായ നിലക്ക് നീ മോചനം നൽകണേ അല്ലാ. പ്രവാസ ലോകത്ത് പ്രയാസങ്ങൾ അനുഭവിക്കുന്നവരുണ്ട്, എളുപ്പം നൽകണേ അല്ലാ. ഞങ്ങളുടെ തൊഴിലുകളിൽ ബറക്കത്ത് ചെയ്യണേ അല്ലാ. ജോലിയില്ലാത്തവരുണ്ട്, ഖൈറായ ജോലി നൽകണേ അല്ലാ. ഇന്റർവ്യൂ അറ്റൻഡ് ചെയ്യാൻ പോകുന്നവർക്ക് എളുപ്പം നൽകണേ അല്ലാ. ഞങ്ങളുടെ കടങ്ങളെല്ലാം നീ ഏറ്റെടുക്കണേ അല്ലാ. കടക്കാരനായി മരിപ്പിക്കല്ലേ അല്ലാ. ഈ പരിശുദ്ധമായ രാവിന്റെയും കടന്നു വരുന്ന പകലിന്റെയും ഒക്കെ ബറക്കത്ത് കൊണ്ട് ഹബീബായ തങ്ങൾ ഞങ്ങൾക്ക് വേണ്ടി ശഫാഅത്ത് ചെയ്യുന്നവരിൽ നീ ഉൾപ്പെടുത്തണേ അല്ലാ. യാ റബ്ബന, ഞങ്ങളിൽ നിന്ന് മൺമറഞ്ഞ മാതാപിതാക്കൾ, ബന്ധുമിത്രാദികൾ, ഇണകൾ, സന്താനങ്ങൾ, സഹോദരങ്ങൾ പലരും ഇന്ന് ഖബറിലാണ്. മഗ്ഫിറത്ത് നൽകണേ അല്ലാ. ഖബറിൽ എന്ത് അദാബുണ്ടെങ്കിലും ദൂരീകരിക്കണേ അല്ലാ. സമാധാനം നൽകണേ അല്ലാ. ജീവിച്ചിരിക്കുന്ന മാതാപിതാക്കൾക്ക് ആഫിയത്തുള്ള ദീർഘായുസ് കൊടുക്കണേ അല്ലാ. ഞങ്ങളാരെയും നീ പെട്ടെന്ന് വിളിക്കല്ലേ അല്ലാ. കുഞ്ഞുങ്ങളെ യതീമുകളാക്കല്ലേ അല്ലാ. ജീവിച്ചിരിക്കുമ്പോ പൊന്നുമക്കളുടെ മയ്യത്ത് കാണേണ്ട ഒരവസ്ഥ തന്ന് പരീക്ഷിക്കല്ലേ അല്ലാ. എല്ലാവർക്കും ആഫിയത്തുള്ള ദീർഘായുസ് നിന്റെ ത്വാഅത്തിൽ നൽകണേ അല്ലാ. കരുണക്കടലായ കരുണാവാരിധിയായ റബ്ബേ, ഞങ്ങളെയും ഞങ്ങളിൽ നിന്ന് വിട പറഞ്ഞവരെയും ആരംഭപ്പൂവായ റസൂലുള്ളാഹ് സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളോടൊപ്പം നിന്റെ കാരുണ്യം കൊണ്ട് നീ ഒരുമിപ്പിക്കണയല്ല. നാളെ മഹ്ശറിൽ ആരംഭപ്പൂവിന്റെ തിരുകരം കൊണ്ട് ഹൗദുൽ കൗസർ കുടിക്കാൻ ഭാഗ്യം നൽകണയല്ല. പരിശുദ്ധ ഭൂമിയിലേക്ക് ഉംറക്ക് പുറപ്പെടാൻ കാത്തിരിക്കുന്നവരുണ്ട്, എളുപ്പമാക്കണയല്ല. അമലുകൾ പൂർത്തീകരിച്ച് ഞങ്ങളിലേക്ക് തിരിച്ചെത്താൻ തൗഫീക്ക് നൽകണയല്ല. ആ പുണ്യ മദീന കാണാതെ ഞങ്ങളെ നീ മരിപ്പിക്കല്ലയല്ല. ഞങ്ങൾ ചൊല്ലിയ സ്വലാത്തുകൾ എല്ലാം നീ സ്വീകരിക്കണയല്ല. യാ റബ്ബനാ, ഈ സദസ്സ് നീ ഖബൂൽ ചെയ്യണയല്ല. ഈ സദസ്സിൽ ഹദിയ ചെയ്തവരുണ്ട്, പ്രയാസങ്ങൾ അനുഭവിക്കുന്നവരെ ചേർത്ത് പിടിച്ചവരുണ്ട്, അവരെ നീ ചേർത്ത് പിടിക്കണയല്ല. യാ റബ്ബനാ, ഒരുപാട് വേദനകളും മനസ്സിൽ വെച്ചുകൊണ്ട് ഈ സദസ്സിലിരുന്നവരുണ്ട്. അവരുടെ വേദനകൾ എന്താണെങ്കിലും നീ അതകറ്റണയല്ല. ആമീന ബിറഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീന ബിഹഖി സ്വല്ലല്ലാഹു അലാ മുഹമ്മദ് സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം സ്വല്ലല്ലാഹു അലാ മുഹമ്മദ് സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം. അല്ലാഹുമ്മ സ്വല്ലി അലാ മുഹമ്മദ് യാ റബ്ബി സ്വല്ലി അലൈഹി വസല്ലം. വസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി വബറകാതുഹു.